وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحده. مٿين جو آواز گهڻو آهي، هيٺن جو گهٽ آهي. وحيدا وأحدا بلا مدد وجدد ونسب ووصف في الڪمال لا شريڪ له ولا نظير له ولا مشير له ولا مثل له ولا مثال له ولا ڪفو له ولا نظير له ولا مشير له ولا شريڪ له ولا جلد بلد ولد جسد رسم عظم نزو له ولا جذب وصف عيب طاب بيت خصم له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومعصومنا ومنظومنا ومقصودنا أجدر الخلق جديرنا أعظم الخلق وأنور الخلق وأكمل الخلق وأشرف الخلق وأجمل الخلق وأحسن الخلق من الحسن والعدارة والهداية والحكاية والعناية أعلانا وأجلانا وأتقانا وأجهدنا وأزهدنا وأكبرنا وأخطرنا أحمد أنور أجدر أوسق أنور أجمل أكمل له. ثم نشهد أن حبيب ربنا وصمدنا محبوب جدلنا ونزلنا إيماننا مبين فرقاننا هادي سبيلنا رونق جدراننا هو عدوة نظمة قدوة رتبة أسوة حسنة وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة صعد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا ثم فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى. وقال الله تعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عاشق رسول بآواز بلند منهنجي محبوب سائين جي ذات تي جاڳي ڪري ڏاڍا درود پاڪ پڙهو. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما دائما أبدا أبدا. الحمد لله. اڄ 9 فيبروري سن 2023 بمطابق 17 رجب المرجب سن 1444 هجري خميس جي ڏهاڙي ڳوٺ قادر بخش ڪيهر ۾ مڱريو واهي سلطان ڪوٽ جي ڀرسان محترم جناب اسان جو پيارو دوست نات خان ڌڻي بخش سنڌي ڪيهر ان جي سڪ ڀري دعوت تي اوهان جملائي جماعت جي سڏ تي لمبو سفر ڪرائي ڪٿون پروگرام تون واپسي ٿي الله سائين بابرڪت محفل ۾ توهان جي زيارت نصيب ڪرائي. ڇو ڪه وري به اڳتي 3 پروگرام ٻيا به آهن. دعا ڪيو ته الله تعالي هي ڏينهن رات جا سفر اسان جي بارگاهه ۾ مقبول ۽ منظور فرمائي. منهنجي واعظ جو خلاصو اهو اٿو، دنيا وارو عبادت ڪيو ته اڪيلي الله تعالي جي ڪيو ۽ اطاعت ڪيو ته مديني واري سائين مٺي پاڪ محمد رسول الله جي ڪيو ۽ خدمت ڪيو ته پنهنجي پيء ماء جي ڪيو. سودو سستو آ. اهي ٽي ڪم ڪندو انشاء الله اک ٻوٽدو توهان جي لاء جنت جا دروازا کلي ويندا. سوال پيدا ٿئي ٿو ته ڀلا الله تعالي جي عبادت ڇو ڪجي؟ جواب، رب سائينء هن مٺڙي قرآن مجيد جي اندر لکايو آهي. زيارت ڪيو قرآن جي. الله توهان کي قبر قيامت ۾ هن قرآن جي شفاعت نصيب فرمائي. قرآن جو جلسو آ. جيڪي به مانيء کان فارغ ٿيو ٿا وري اچي قرآن ٻڌو. انشاء الله منهنجي بيان کان پوء. منهنجي بيان کان پوء انشاء الله اڌ مني ڪلاڪ کان پوء وري نماز ظهر جو به وقفو ٿيندو. وري ٻي نشست هلندي. اڄ ڏينهن ڪڍي آيا آهو، ڪم ڪار ڇڏي آيا آهو. اڄ هوٽلن کي ڇڏي، پنهنجي يارن کي ڇڏي، ڪم ڪار ڇڏي، اڄ توهان ڏينهن ڏنو آ ته هن سهڻي قرآن کي ڏنو آ. شام تائين ساٿ ڏيندو جلسي وارن سان پوء آخري عالم دعا گهرائيندو الله توهان کي قرآن جي مزوري ڏيندو. فرمائين الله جي عبادت ڇو ڪجي؟ چئي ٿو يا ايها الناس چئو سبحان الله جنهن کي قرآن وڻي اهو سبحان الله چوي. منهنجو شهيد علامه ڊاڪٽر صاحب چوندو هو سبحان الله سان جنت ۾ ٺاهوڪا باغ لڳي پوندا آهن. سبحان الله سان جنت ۾ بنگلو تيار ٿيندو آ. هڪ سر سون جي لڳندي آ ٻي سر چانديء جي لڳندي آ. يا ايها الناس اعبدوا ربڪم الذي خلقڪم. اڙي عبادت ڪيو ان الله جي جنهن توهان کي ماء جي پيٽ ۾ خلقيو آ. خلقا من بعد خلق في ظلمات ثلاث. اسٽيج تي عالم ويٺا آهن، قرآن جا قاري ويٺا آهن، پڇون رب سائين ٿو فرمائي، ٽن اونداهين ۾ مان الله تنهنجي ڪاريگري ڪئي، هڪ ماء جي پيٽ جي اونداهي، ٻيو رحم جي اونداهي، وري رحم جي اندر سنهي پردي جي اونداهي. اڙي پليت قطري مان مٽيء مون ههڙو لالن جهڙو موتي انسان مان رب ڪريم ٺاهيو ٿمانء. ولقد خلقنا الانسان من سلالة من طين. ولقد خلقنا الانسان من صلصال من حمئ مسنون وري ٿو چئي فلا صدق ولا صلي ولڪن ڪذب وتولي ثم ذهب الي اهله يتمطي اولي لڪ فاولي ثم اولي لڪ فاولي ايحسب الانسان ان يترڪ سدي الم يڪ نطفة من مني يمني. هڪڙي پليت قطري مون الم يڪ نطفة من مني يمني ثم ڪان علقة فخلق فسوي فجعل منه الزوجين الذڪر والانثي اليس ذلک بقادر علي ان يحيي الموتي. 18,000 بلبن جو نور گهٽ آ، الم نجعل له عينين اکيون مفت ۾ ڏنيون. هتان جو نظر ڪري هزارين ڪلوميٽر سج پري آ، چنڊ پري آ، پر هيئن جو ڏسيس ته ڊائريڪٽ نظر ٿي وڃيس. سج ويجهو آ، چنڊ ويجهو آ، هيئن جو ديد ڪر ته اک جي نظر اوڏهين ٿي پئي. چئبو ته اهڙو نور ڏنو اٿئي. گهمو پاڪستان، مان لک روپيو ڏيانو ٿو، پاڪستان اها اک ته وٺي ڏيو جيڪا الله ڏني آ. ملندي اهڙي اک. ولسانا وشفتين چپ مان ڏنا مانء، اکيون ڏنيون مانء ته مٺڙي قرآن جو ديدار ڪجانء ثواب ٿيندئي. اکيون ڏنيون مانء ته حق واري عالم جي چهري جو ديدار ڪجانء ثواب ملندئي. اکيون ڏنيون مانء ته پيء ماء جي چهري جو ديدار ڪجانء گهر ويٺي حج عمري جو ثواب ڏيندوسانء. اکيون ڏنيون مانء ته زمزم جي پاڻيء جو ديدار ڪرين ها ثواب ٿئي ها. اکيون ڏنيون مانء ته وڃ پئسا ڀري ٽڪيٽ ڪڍائي ڪعبة الله جو ديدار ڪرين ها. الله توهان کي هن سال ڪعبو ڏيکاري. آمين ڪر من لڳئي. چريو ٿيو آن ڇو ٿو غير الله جي در تي وڃين. اکيون به ڏنيون مانء، ڪن به ڏنا مانء، هٿ به ڏنا مانء، پير به ڏنا مانء، گوڏا به ڏنا مانء، ڪلها به ڏنا مانء، ڏند 32 ڏنا مانء، آڱريون 20 ڏنيون مانء، مان الله به غيرت وارو، توهان جو نبي محمد پاڪ به غيرت وارو. اي انسان مشرڪو توهان به غيرت وارا ٿيو جو توهان جي جسم ۾ چار عضوا مان الله غيرت وارا هڪ هڪ ڪري ڏنا مانء. مٿو به هڪ ٿي، نڪ به هڪ ٿي، زبان به هڪ ٿي، دل به هڪ ٿي، ڇو ته قل هو الله احد. مان الله به هڪ آن تڏهن ته دل به هڪ ڏني مانء، هن دل ۾ محبت جي جاء به مان هڪڙي رب کي ڏجانء. وري يارن کي فون ٿو ڪري، هلي آ، ڪاٿي آن، توسان 32 دليون آهن. نڀاڳا ڪوڙ ٿو هڻي، 32 ڪاٿي آهن؟ جاڏي پيڪيج ڪندو آن، ايزي لوڊ ڪندو آن، رات جو ڳالهائيندو آن وڊيو ڪال تي، ان کي چئي ٿو 32 دليون آهن، هلي آ، 32 نه ٿي، ڦاسائڻ لاء چوي ٿو دل هڪ ڪندس. اها ڏبي به هڪڙي الله کي، دل سان لڳي ٿي ڳالهه. الله ان دل کي سڪون ڇا سان ملندو، اچو قرآن کان پڇو. مجازي عشق ۾ تباهه ٿي ويا هو ڏينهن رات ننڊ ئي نٿي اچيو، نشي جون گوريون کائي سمهون ٿا. اڙي حقيقي عشق رب جي ذات سان. چار چار ايسيون لڳلن، بنگلي ۾ 20 20 نوڪرن، پيسو آ مال آ، ته به ننڊ نٿي اچي، چئي ٿو سلطان ڪوٽ مون نشي واري گوري وٺي آ. ننڊ نٿي اچي، ڇو ننڊ ايندي؟ الا بذڪر الله تطمئن القلوب. اڙي ننڊ ايندي، سڪون ايندو ته مان الله جي ذڪر سان ايندو، قرآن جي تلاوت سان ايندو. ڇو رب کي ناراض ٿو ڪرين؟ تنهنجو نڪ به هڪ آ، تنهنجو مٿو به هڪ آ، ته مان تنهنجو رب به هڪ آ. توکي زبان به هڪ ڏني آ، خوشامد ٻئي جي نه ڪندو ڪر، تعريف مان هڪ رب جي ڪندو ڪر. توکي جو ڪو چوي ته يار توکي الله سائين پٽ گهڻا ڏنا آهن، تان چوندو سائين حبيب الله شاهه 2، 3، 4، 5، 7 جيترا هوندا. نياڻيون گهڻيون ٿي، ماما گهڻا ٿي، ماسات، سوٽ، ماسيون، چاچيون، پڦيون، ڀاڻيجا، تان چوندو سائين 2، 3، 4، 5، 7 جيترا هوندا. پر يار تان کي ڪو چوي ته پيئر گهڻا ٿي، اتي ته غيرت ايندي نه، پهريون ته پڇڻ واري کي ڏنڊو هڻنداسين، بي غيرت هاڻي منهنجي ماء کي گاريون ٿو ڏي، اهو سوال ڪبو آ ته پيئر گهڻا ٿي، مان حرامي نه آهيان، مان حلالي ٻار آن. رب ٿو فرمائي، ڏس مشرڪ توکي اتي غيرت آئي ته منهنجو پيء هڪ آ، باقي اتي غيرت ڇو نٿي اچئي ته مان تنهنجو رب به هڪ آن. قل انما انا بشر مثلڪم يوحي الي انما الهڪم اله واحد. قرآن کان ٻاهر ڪاڏي وڃو؟ اسان ديوبندين جي جلسي جو سينگار ئي قرآن آ. سائين عبدالقادر رند جي قبر تي خدا رحمت ڪري چوندو ديوبندين جي واعظ جو جج ئي قرآن آ. چٽو قرآن بيٺو آ. وري پڙ 14 سيپارو سورة النحل حافظن کان پڇ. وقال الله لا تتخذوا الهين اثنين ٻه ٻه اله نه بڻائجو. هو اله واحد. الهڪم اله واحد قال رب السجن جيڪي جيل جا قيدي آ يوسف عليه السلام جا انهن کي به چئين ته انما هو اله واحد هڪڙو الله آ. چئي ٿو مان توهان کي ڪونه وساريو توهان مون کي ڇو ٿا وساريو؟ اڙي هر شيء مان ڏني مانء، ٻچا به مان ڏنا مانء، يخلق ما يشاء يهب لمن يشاء اناثا، منهنجي مرضي آ ڪنهن کي نياڻين جون نياڻيون ڏيان. ويهب لمن يشاء الذڪور منهنجي مرضي آ ڪنهن کي پٽن جا پٽ ڏيان او يزوجهم ذڪرانا واناثا منهنجي مرضي آ ڪنهن کي پٽ به ڏيان ته ڪنهن کي نياڻيون به ڏيان ويجعل من يشاء عقيما منهنجي مرضي آ ڪنهن کي سالن جا سال سڪايان انه عليم قدير ڀلي چار چار شاديون ڪري نه پٽ ڏيان نه نياڻي ڏيان مان علم وارو به مان طاقت وارو به. ٻج توهان ڇٽيندائو، ڀاڻ توهان وجهندائو، زمين ۾ هر توهان ڏيندائو. اڙي زمين مان جيڪو سلو نڪري ٿو اهو به موحد آ توکي توحيد جي دعوت ٿو ڏي. سبح اسم ربک الاعليٰ الذي خلق فسويٰ والذي قدر فهديٰ والذي اخرج المرعيٰ. سنڌ سنڌن سان برابر ڪيامانء، لولو لنگڙو نه ڪيومانء، ٽنگون ٽنگن سان برابر ڪيومانء، فجعله غثاء احويٰ، زمين مون سلو به هڪ آ، چئي ٿو مان به توحيد وارو آن، منهنجو ڦٽائڻ وارو منهنجو رب به هڪ آ. زمين جو سلو به توکي توحيد جي دعوت. ٻج تان ڇٽيا، ڀاڻ تان وڌا، هر تان ڏنو، پر ڪڻڪ کي ڪير ٿو پچائي؟ ستاويهون سيپارو، سورة واقعه، افرأيتم ما تحرثون اانتم تزرعونه ام نحن الزارعون تان جي ڪڻڪ کي، سارين کي، ڪمند کي، فصل کي ڪير ٿو پچائي؟ ڪري ڪمن پنهنجن ۾ پنهنجي سڌائي، بنا مشوري جي بڻائين خدائي. ٿڪجي پيا آهيون مان جلدي دعا گهران ڏاڍا ڏاڍا جو سبحان الله. ڪري ڪمن پنهنجن ۾ پنهنجي سڌائي، بنا مشوري جي بڻائين خدائي. سڄي خلق ان در ڪري ٿي گدائي، بادل ڀرجي رحمت جا مينهن ڪنهن وسايا. سو الله الله آ. اڙي جي کارائڻ تي اچان ته پوء هڪ رات جي اونداهي، ٻيو مشيء جي پيٽ جي اونداهي، ٽين درياهه جي اونداهي، 40 ڏينهن مشيء جي پيٽ ۾ يونس عليه السلام کي جدا پيو کارايان، مشيء کي جدا پيو کارايان. اسان جي وات ۾ ڪا شيء اچي ته ائين ڳڙڪائي وڃون، ٽڪرا ٽڪرا ٿي وڃي. مشيء جي پيٽ ۾ نبي ستو پيو آ، مشي به کائي ٿي، نبي به کائي ٿو، مشيء جي وار کي لوڏو نٿو اچي. يا مشي به ته مشي هوندي نه، جنهن جي پيٽ ۾ يونس عليه السلام کي 40 ڏينهن سمهاري معراج پيو ڪرائي. وان يونس لمن المرسلين اذ ابق الي الفلڪ المشحون فساهم فڪان من المدحضين فالتقمه الحوت وهو مليم فلولا انه ڪان من المسبحين منهنجا مٺا محمد توکي جتيء سان عرشن تي گهرائي معراج ڪرايو پر يونس نبيء کي مڇيء ۾ پيٽ ۾ ويهاري معراج ڪرايو. الله اڪبر. قرآن جا عاشقو دين جا پروانو 40 ڏينهن مشيء جي پيٽ ۾ ڪهڙي تسبيح پڙهين اها به قرآن ۾ لکي پئي آ. پڙهون قرآن. وذالنون اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر عليه فنادي في الظلمات ان لا اله توهان به اها تسبيح پڙهو لا اله الا انت سبحانک اني ڪنت من الظالمين فلولا انه ڪان من المسبحين للبث في بطنه الي يوم يبعثون او يونس! مان الله کي ايڏي طاقت هئي جيڪڏهن اها تسبيح نه پڙهين ها ته مان قيامت جي صبح تائين توکي مشيء جي پيٽ ۾ سمهاري ڇڏيان ها. خدا جي طاقت ته ڏس. هاڻي ٽي ڏينهن ٿيا آهن جيڪو ترڪيء ۾ خدا جو عذاب آيو آهي. زلزلو آيو آهي صبح جو 4 لڳي 5 منٽن تي 12,000 ماڻهو موت اجل جو شڪار. هڪڙي عورت کي پٽ ڄايو آ، مان هاڻي موبائل تي ڪلپ ڏٺي، عورت ويچاري امڙ ملبي جي هيٺون مائيء کي پيٽ مان ٻار ڄايو آ، پٽ زنده، امڙ ويچاري وئي الله ڏي. ننڍڙي معصوم نياڻي ان کي به هيٺون ڪڍيو اٿئون، پٿرن جي هيٺون، ملبي جي هيٺون. اڃا تائين لاش ڍوئن ٿا. ترڪيء ۾. خدا جو خوف نه ٿو ڪرين؟ رات جو سمهه بستري تي توبهان ڪري سمهه، ڪهڙي خبر ننڊ ۾ موت اچي وڃي. اڃا عياشي، اڃا اگهاڙا فلم ڏسي سمهين ٿو، اڃا موبائل تي گناهه ٿو ڪرين، اڃا گاريون، اڃا وياج کان توبهان نه ٿا ڪيو، اڃا زنا کان توبهان نه ٿا ڪيو، هيڏا خدا جا عذاب ڏسو ٿا. رات جو بستري تي سمهڻ کان اڳ ۾ ٻئي هٿ مٿي ڪري الله کي چوندو ڪر الله! خير آ تنهنجي شڪايت ڪونهي، جولاء ۾ آگسٽ ۾ سيلاب آيا، برساتون ٿيون، فصل ويا، جايون ڪري پيون، وري به جان ته بچايئي، ترڪيء ۾ ڪيڏو عذاب آيو آ، مسلمانن جا ٻچا رڙيون ٿا ڪن، ڪو ڪڍڻ جي لاء تيار ناهي، امدادي ٽيميون اڃا تائين لڳيون پيون. ڪلهه وري ٽيون ڏينهن عذاب آيو، وري جيڪي ڪم پيا ڪن وري انهن جي مٿان. تي شڪر آ جو مان کي شگر جي بيماري نه ڏنئي نه ته ڪيترن کي شگر جي بيماري ڏئي ڄنگهان ختم ڪري ڇڏيني پير ڪٽائي گهمي نه ٿا سگهن يا الله تنهنجي در تي شڪر آ مان کي ڪامڻ جي بيماري نه ڏنئي نه ته هيپاٽائس اي بي سي ڪامڻ جي بيماري ماڻهن جو جيرو ختم ٿي ويو جيرو رت نه ٿو ٺاهي. الله تنهنجي در تي شڪر آ مان کي پتي ۾ پٿري نه ڏني ٿي نه ته کوڙ ماڻهو ويچارا پتو ڪڍائي ويهي رهيا. وڃ اسپتال جو چڪر ته هڻي آ توکي الله ياد اچي ويندو. مان رينجرز اسپتال ۾ هڪڙي مريض کان طبيعت پڇي مان کي چيس سائين حبيب الله شاهه شڪر ڪيو الله توهان جي مفت ۾ دل ٿو هلائي مان اڍائي لک ڀريندو آهيان دل جي بيٽري چارج ڪرائيندو آهيان پوء منهنجي دل هلندي آهي. شڪر نٿا ڪيو توهان اسان جي دل مفت ۾ هلائي ٿو. الله تنهنجي در تي شڪر آ مان کي ڪينسر نه ڏنئي. کوڙ ڪينسر جا مريض لکين رپين جو علاج شعاع ٿا هڻائن. يا الله تنهنجي در تي شڪر آ جو منهنجا مون کي ڊائلاسز جو مريض نه ڪيئي نه ته ڪنهن جا گردا خراب ٿي وڃن هفتي ۾ ٻه ٻه دفعا رت صاف ٿا ڪرائن. ڪنهن جو ڪاڪوس بند آ، ڪنهن جو پيشاب بند آ. پنهنجي رستي هر شيء اچي ٿي. مولا صحت ڏنئي، جواني ڏنئي، تنهنجي در تي شڪر آ. مولانا پير ذوالفقار نقشبندي خطبات فقير ۾ عجيب ڳالهه لکي آ. هڪڙو هاء ليول جو ڊاڪٽر هو بين الاقوامي. مولانا جي خانقاه تي رات جو رهيو. رات جو ماني کائي ان کي مريدن بسترو وڇائي ڏنو. جڏهن سمهڻ جو ٽائيم ٿيو ته مٿو کڻي گوڏن تي رکيائين. ائين سڌو سمهي به نه پيو سگهي. صبح ٿي ويو. نماز جي ٽائيم ناشتي واري ٽائيم تي گڏ ٿيا. مولانا پڇيس ته توهان رات ننڊ به ڪئي آ يا سڄي رات گوڏن تي منهن رکي الله جو ذڪر ڪيو اٿو، مراقبو ڪيو اٿو؟ ان هاء ليول اسپيشل پئسي واري ڊاڪٽر اکين مون پاڻي وهي آيس چي مولانا شڪر ڪيو الله توهان کي بيڊ تي بستري تي ٽنگون سڌيون ڪري سمهڻ جي نعمت نصيب ڪرائي آ مان هاء ليول جو بين الاقوامي ڊاڪٽر آ پر مون کان الله اها نعمت کسي ڇڏي آ جو مان رات جو ٽنگون سڌيون ڪري سمهي نٿو سگهان. مان کي اهڙي بيماري آ جي هيئن سمهان ٿو ته منهنجي وات مان جيڪا شيء مادي ۾ آ اها نڪري ٿي اچي. پوء ته شڪر ڪيون نه اسان کي ڏينهن رات 7 ڪلاڪ ڪيئن ننڊ ٿو ڪرائي. سئو سئو دفعو نبي سائين ڪري سمهندا ها. اڙي تون اسان به ڪلما پڙهي سمهون، استغفار ڪري سمهون، ڪهڙي خبر ننڊ ۾ موت اچي وڃي. جي ڪلما پڙهي سمهندين ته موت آيو به ته قبر مون قيامت ڏينهن اٿندي چپن تي ڪلمو هلندو. تنهن جي ڪري سجدي جي لائق ڪير آ؟ هٿ مٿي ڪري ٻڌاء. اي سيد جي هٿ ۾ قرآن آ. سيپارو اٿو سترهون، سورت جو نالو حج. سورت جو نالو ڇا آهي؟ حج. جيڪو چوندو الله ان کي حج نصيب ڪرائيندو. اچو قرآن کان پڇون ته سجدو ڪنهن جو؟ چئي ٿو يا ايها الذين آمنوا ارڪعوا واسجدوا واعبدوا ربڪم. يا هيئن لکل آ واسجدوا وارڪعوا واسجدوا مرشدڪم هيئن لکل آ. چئي ٿو سجدو هڪڙي الله جو وري ٿو چئي الم تر ان الله يسجد له من في السماوات سبحان الله چئي ٿو آسمان جي مخلوق به روز مان الله کي سجدو ڪندي آ. ومن في الارض زمين جي مخلوق به هڪڙي الله کي سجدو ڪري. اڙي مشرڪ بي ايمان ڪو ته اهي ڪاريئڙ نانگ به ڀلا آهن جيڪي هڪڙي الله کي سجدو ٿا ڪن. هي ڪوليون، هي ماڪوڙا، هي جيت جڻا اهي به موحد اٿو. سمنڊ جون مڇيون به الله کي سجدو ڪن. ها سائين سڄي دنيا رب کي سجدو ڪري. وري ڪميون تلاون ۾ ڏيڏر اهي به موحدن رب کي سجدو ٿا ڪن. والشمس قرآن ٿو پڙهائي سج به موحد آ الله کي سجدو ٿو ڪري. والقمر چوڏهينء جو چنڊ به موحد آ. والنجوم ستارا به مان الله کي سجدو ٿا ڪن. والجبال جبل به موحدن اهي به مون کي سجدو ٿا ڪن. وڏا جبل ڏٺاسين هيڏي بلوچستان ۾ وياسين گندا واهه، گندا کاهه، ڀاڳ ناڙي، جهل مگسي، سبي، نوشڪي، ڪوئيٽا، قلات، خضدار، ونگو، ڪرخ، حب، لسٻيلا، ڪراچي کان 600 ڪلوميٽر پري گوادر جا علائقا هن قرآن جي صدقي رب گهمائي ٿو اڃا گهمائيندو. مان مڪي کان مديني ويس عمري تي الله توهان کي به مڪو مدينو ڏيکاري. ايڏي به وڏا جبل نظر آيا. رب ٿو چئي اهي جبل به موحدن مان الله کي سجدو ٿا ڪن. والجبال والشجر اي دنيا جا وڻ، ڪو نم جو وڻ آ، ڪو بيد مشڪ جو وڻ آ، ڪو انگورن جو باغ آ. ضلعي خيرپور ۾ کجي جا باغ آهن. رب ٿو چئي اهي به موحد اٿو مان الله کي سجدو ڪندا اٿو. ابا ڪاٺي مٿي يا انسان مٿي؟ نٿا ڳالهايو. ڪاٺي؟ انسان. توهان چئو ٿا ته ڪاٺي گهٽ آ انسان مٿي آ، مان قرآن کان پڇان. پڇان؟ قرآن تون ٻڌاء ڪاٺي مٿي يا انسان مٿي؟ قرآن ٿو چئي والتين والزيتون وطور سينين وهذا البلد الامين لقد خلقنا الانسان في احسن تقويم. اڙي انجير جو قسم، زيتون جو قسم، طور سينا جبل جو قسم، امن واري شهر مڪي پاڪ جو قسم، مان الله چار قسم کڻي چوان ٿو لقد خلقنا الانسان او انسان تنهنجي مان الله وٽ وڏي عزت آ، اشرف المخلوقات آ، ڪعبة الله جو شان به گهٽ آ، تو انسان جو شان اڃا مٿي آ. پوء به پنهنجي عزت کي نه سڃاتين، ڪاٺيء کي ٿو هٿ ٻڌين. او غازي، پارت ٿي ڀلو ڏينهن گذارين. جيڪو رسن سان ٻڌو پيو آ، جنهن کي رسو کوليس ته غازي ڪرئي ته مٿو ڦاڙئي خبر. ڳالهه سڌي ڪبي، ناراض ٿيو ڀلي نه گهرايو، مان حق سيد چيون ٿو وڃان. سيد حق نه ٻڌائي ته بس پوء قيامت ڏينهن پادر سيد کائيندو نه. نبي سائين فرمايو، جنهن مولويء واعظ ۾ حق لڪايو، سڀاڻي ان مولويء جا چپ ملائڪ جهنم جي ڪينچين سان ڪتري پهريون مولويء کي جهنم ۾ اڇلايو. خدا جو قسم سائين عبدالله شاهه بخاري وانگر قرآن مٿي تي رکي چوان ٿو مان توهان جو سڄڻ آهيان، مان توهان جو دشمن نه آهيان، مان توهان کي جنت وٺي هلان. اڙي ڪاٺين کي ته هٿ ٻڌو، ڪاٺي گهٽ آ، تنهنجي عزت مٿي آ. تابوتن کي ته هٿ ٻڌو. هٿ ٻڌڻا ٿي ته الله جي ذات جي آڏو. پوء تو جهڙو ٺڳ ڪير ٿيندو جو مسجد ۾ الله کي روز هر رڪعت ۾ قرآن جي آڏو وضو ڪري هڪ هڪ رڪعت ۾ ڇا ٿو چوين؟ اياڪ نعبد و اياڪ نستعين. چوندو آ نه چوندو آ. الحمدلله رب العالمين سڀ تعريفون تنهنجي لاء تون جهانن جو پالڻهار آ. الرحمٰن الرحيم رب تون ئي رحمان آ تون ئي رحيم آ. مالڪ يوم الدين قيامت جي ڏينهن جو مالڪ آ. اياڪ نعبد خاص تنهنجي عبادت ڪندو آ. وري مسجد کان ٻاهر نڪتو چي يا علي مدد. پوء ته تو جهڙو ٺڳ ڪير ٿيو؟ مسجد ۾ چئي تنهنجي عبادت ڪندو آهيان، وري سهڻي علي کان ٿو مدد گهرين. علي ته منهنجي در جو محتاج آ. علي ته نو شاديون ڪيون، گهر وارين جو محتاج آ. مدد مان الله کان وٺ جيڪو گهر واري کان پاڪ آ. حضرت علي ٿو چئي چريو نه ٿي منهنجي عشق ۾ انڌو نه ٿي، مان علي ته اولاد جو محتاج آن، 14 پٽ 17 نياڻيون مان علي کي جيڪي رب ڏنا آهن، چريا مدد ان کان وٺ جيڪو لم يلد ولد. جنهن کي نه پٽ نه نياڻي، نه ابو اما، نه مٽ نه ثاني ولم يڪن له ڪفوا احد. پير فقير محتاج پير پيغمبر نبي سڀ اولاد وارا ٿي اهي اولاد جا محتاج. ها سائين وري ٽئين نمبر تي سهڻو علي ٿو چئي اسان سڀ پير فقير مرشد ولي صحابه مومن شهيد اسان مانيء جا محتاج آهيون اسان کي بک لڳندي آ ماني نه ملي ته بک مري وڃون. چريا مدد ان کان وٺ الذي هو يطعمني ويسقين جيڪو سڄي دنيا کي کارائي ٿو پاڻ کائڻ کان پاڪ آ. اسان کي به کارائي جهنگ جي جانورن کي به کارائي. ڪيئي جانور ٿا جهنگن ۾ گذارين. ساڻ تن کي نڪي باهه ٻارين، اسر جو اٿي پنهنجو سائين پڪارين، اڃايل بکايل اهي ڪنهن کارايا. سو الله الله آ سو الله الله. حضرت علي ٿو چئي اسان پاڻي جا محتاج، اڃ لڳي ته اسان پاڻي نه پيئون ته اڃ مري وڃون. اڙي ان کان مدد وٺ. افرأيتم الماء الذي تشربون سڄي دنيا کي مٺا پاڻي پياريندو آ، پاڻ پاڻي پيئڻ کان پاڪ آ. سورة تبار روز پڙهندو آهيان، ان جي آخري آيت ۾ رب توکان پڇا ٿو ڪري، قل ارأيتم ان اصبح ماؤڪم غورا منهنجا نبي پڇين جيڪڏهن توهان جي مٺي پاڻي جي جر کي مان الله ڪوڙو ڪري ڇڏيان، فمن ياتيڪم بماء معين آهي ڪو مان الله کان سوا جيڪو توهان کي پاڻي ته مٺو ڪري ڏي؟ ڪندو ڪوئي؟ الله ياتينا بماء معين الله آ جيڪو ڪوڙي کي مٺو پاڻي ڪري ڏي، ڪوڙي جر کي مٺو ڪري. هليا اچو، ڪاٺيون به الله کي سجدو ڪن، وڻ الله کي رڳو تون ڇو ٿو وڻن جي آڏو جهڪين؟ وري اڳتي ٻڌ قرآن چئي ٿو، والدواب، توجه ڪر، ست اٺ منٽ ساٿ ڏي، پوڻي ٽي بجي ختم ڪندم، نماز جو ٽائيم ٿو ٿئي. والدواب، رب ٿو فرمائي مشرڪ بي ايمان کون ته اهي توهان جا جانور به ڀلا آهن جيڪي مون کي سجدو ڪندا آهن. سائين ڪهڙا جانور؟ چوپايا، ٻڪري، شيلو، گهٽو، رڍ، اٺ، ڏاچي، وهڙا، وهڙيون، گابا، ڏاند، مينهيون، وڇيون، سان. رب قرآن ۾ چئي ٿو اهي به مون کي سجدو ڪندا ٿي. اڙي مشرڪ بي ايمان کون ته اها ڪاري مينهن به ڀلي آ جيڪا هڪڙي الله کي سجدو ٿي ڪري. توکي الله قدرت نظر ايندي ڪاري مينهن ڏي نظر ڪر. وان لڪم في الانعام لعبرة نسقيڪم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين جنهن کي قرآن وڻي ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله. مينهن ڪاري آ، مينهن جي پيٽ ۾ رت آ، پونء آ، گند آ، ڪچرو آ، اوجهري آ، ڌپ اي، ڇيڻو آ، پر ڪاريء مينهن مون توکي اڇا کير مان پياريا. وري کير جي ذريعي دود پتي چانهه مان پيائي مانء. اڙي کير جي ذريعي مکڻ مان رب ٿو کارايان، ڪٽيون مکڻ ٿو کائين، ڏڌ ٿو پيئين، لسيون ٿو پيئين، پوء به حياء نٿو اچئي، ٻين جا سجدا ٿو ڪرين، پوء توکون ته اها مينهن ڀلي آ، جيڪا هڪڙي الله کي سجدو ٿي ڪري. شل نه ڪو پير ٿو اچي ته ان جي گاڏيء جا ٽائر به ڪٽي ٿا وڃن. پيرن جي مٿون پيرن تي سجدا. خدا جو قسم قيامت ڏينهن اهي مرشد به پادر کائيندا مريدن کي به پادر کارائيندا. اهي قرآن تي هٿ کٽي اهي سيد ويندا جيڪي مريدن کي هڪڙي الله جي در تي جهڪائيندا. نبي سائين جو زمين تي نالو محمد آ، آسمان تي احمد آ. جيڪو نماز پڙهي ٿو، قيام ۾ بيهي ٿو، جسم ان ٻانهي جو آ، رب ٿو چين، منهنجي نبي احمد جي نالي جو الف ٿو ٺهي وڃي. جڏهن تون رڪوع ۾ ايندو آن، چوندو آن سبحان ربي العظيم ته نبي جي نالي جي احمد جي ها ٿي ٺهي وڃي. جڏهن تون سجدي ۾ ايندو آن، ڄڻ احمد جو ميم ٿو ٺهي وڃي. جڏهن تون التحيات ۾ ويهندو آن، احمد جو دال ٿو ٺهي وڃي. مان الله کي شرڪ کون ان ڪري جو مشرڪ تي مان جنت حرام ڪري ڇڏي آ، جهنم جي جڳهه ٺاهيندمانس، جو جڏهن سجدو ڪندو آ مان الله کان سوا ٻئي جي در تي، ته ان جو جسم منهنجي نبي جي نالي احمد ۾ آ، ڄڻ منهنجي حضور جي نالي کي لڄايائين، تڏهن مان رب جهنم ۾ داخل ٿو ڪيانس. نبي جي نالي جي غيرت ته ڪر، ائين جهڪين ٿو، احمد جو نالو ٿو ٺهي، احمد ٻئي جي در تي نه جهڪندو آ، احمد هڪڙي الله جي در تي جهڪندو. اسان جو ڪم آ توهان کي واعظ ڪرڻ، نصيحت ڪرڻ، باقي هدايت سيد جي هٿ ۾ ناهي، مولوين جي هٿ ۾ ناهي، هدايت ڪنهن جي هٿ ۾ آ؟ جلدي ڳالهاء. چئي ٿو منهنجي هٿ ۾ آ جنهن کي مان گهران، جي نٿو گهري ته پوء لوط عليه السلام نبي آ، گڏ بستري ۾ سمهڻ واري گهر واري جهنم ۾ وئي، ڪلمو نصيب نه ٿيو، قدرناها من الغابرين. الله خدا ڪيڏو بي پرواهه آ، نبي جي گهر واري جهنم ۾ وئي، وامطرنا عليهم مطرا پٿرن جو مينهن وسايو، هوڏي نظر ڪر پٽ نبي آ، پيء کي ڪلمو نصيب ناهي، ايلاز ٿو ڪريس، واذڪر في الڪتاب ابراهيم انه ڪان صديقا نبيا. اڄ ڪيهرن جي ڳوٺ تي ان فيض ئي ڪوسائن جي ذريعي جيسيتائين آواز ٿو وڃي، وڻ وڻ تي، پن پن تي، در در تي، توهان جي گهر جي ٿانو ٿانو تي قرآن جي رحمت جو مينهن ٿو وسي. اڄ فيض محمد لائوڊ به اهڙو کوليو، اڄ دل چئي ٿي شام تائين قرآن پڙهان. الله ڪندو جنت ۾ به ڪوسائن جو دڪان کوليندو. ڇا ٿو فرمائي؟ واذڪر في الڪتاب ابراهيم. هن سان ياري رکو، مان پنهنجي جلسي ۾ به هن کي گهرائيندو آهيان. انه ڪان صديقا نبيا، سچو نبي آ الله. پنهنجي پيء کي چئي ٿو اذ قال لابيه يا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنڪ شيئا. سورهون سيپارو ٿي. کولي ڏيکايان قرآن شڪر آ اسان سيدن کي الله سيني ۾ قرآن ڏنو آ مان توهان کي به دعا ٿو ڪيان الله توهان جي ٻچن جي سيني ۾ قرآن جي دولت ڏي آمين چئو. يا ابت او منهنجا بابا لم تعبد ما لا يسمع ڇو ٿو بتن جي عبادت ڪرين ام لهم اعين لا يبصرون بها انهن ڪوڙن معبودن کي اکيون اٿي پر ڏسن ئي ڪونه ٿا. ام لهم آذان لا يسمعون بها ڪن اٿن پر ٻڌن ئي ڪونه ٿا. ام لهم يبطشون بها انهن کي هٿ اٿي پر ڊگها نه ڪري سگهندئي. ام لهم ارجل يمشون بها پير اٿن پر هلي نه سگهندئي. بابا! ڇو ٿو سڏ ڪرين جيڪي نه ٻڌن نه ڏسن نه ٽاري سگهن. منهنجي الله کي ڇو نه ٿو سڏ ڪرين جيڪو سميع بصير آ. ستن زمينن جي هيٺئون رات جي اونداهيء ۾ ڪاري ڪيول گهمندي آ، ان جي گهمڻ جو آواز به عرشن تي ٻڌندو آ. بابا منهنجي الله کي نه ٿو سڏ ڪرين. ابو ڪاوڙجي ويو، جيڪو جواب ڏنئي اهو به قرآن ۾ لکل آ. قال اراغب انت عن آلهتي يا ابراهيم لئن لم تنته لارجمنک واهجرني مليا نڪري وڃ منهنجي گهرئون پٿر هڻندومانء. هدايت الله جي هٿ ۾ آ، نبي جي پيء کي جهنم ۾ ٿو داخل ڪري. جڏهن 40 ڏينهن باهه ۾ ابراهيم عليه السلام کي ويهاري رب معراج ڪرايو، ٻاهر نڪتو ته پيء جو ڏٺو ته پٽ منهنجو جيئرو نڪتو، باهه اثر نه ڪيو ته پٽ ٿو پيء ٿو چوي آزر، نعم الرب يا ابراهيم، ابراهيم تنهنجو الله ڪيڏو نه ڀلو آ جو هيڏي ٻرندڙ باهه مان توکي جيئرو ڪڍي ڏيکاريائين. پٽ چئي ٿو ابراهيم مان خوش ٿيم ته منهنجي بابي الله جي تعريف ڪئي چي نعم الرب يا ابراهيم، ابراهيم تنهنجو الله ڪيڏو نه ڀلو آ جو هيڏي باهه توکي وار کي به لوڏو نه آيو، وار کي به تئو نه آيو. چي بابا منهنجي الله جي تعريف ڪئي ٿي پوء هاڻي ڪلمو پڙهه نه، چي مڃين ٿو مانء ڪونه. اوڏي نوح عليه السلام پيء نبي پٽ ڪنعان ڪافر جهنم ۾ ويو. اسان جو نبي امام الانبياء توجه ڪر آخري ڳالهيون نبين جو نبي آ امام الانبياء خدا روايو اسان جي نبي کي به چوي ٿو لئن اشرڪت ليحبطن عملک ولتڪونن من الخاسرين. نبي ياري پنهنجي جاء تي تنهنجو نالو پنهنجي نالي سان گڏ لکايو آ ورفعنا لک ذڪرک لا اله الا الله محمد رسول الله رب ڪا پيارا نام محمد سب سي پيارا نام محمد. هاڻي ڌڻي بخش ٿڪجي پيا ٿي سبحان الله ڍري آ. سائين ٿو چئي ماني کائي جوان ئي هاڻي ٿيا. رب ڪا پيارا نام محمد سب سي پيارا نام محمد چاند سي روشن نام محمد دودھ سي سٿرا نام محمد شهد سي ميٺا نام محمد آنک ڪا تارا نام محمد. ان کي به چوي ٿو لئن اشرڪت نبي جيڪڏهن تون به شرڪ ڪندين مان خدا کي تنهنجي به پرواهه ناهي ليحبطن عملک محمد تنهنجي زندگي جا عمل چٽ ڪري ڇڏيندس. مان بي پرواهه هئان. اٺ چاچا نبي سائين جا ڪفر تي ويا، ٻن چاچن کي ڪلمو نصيب ٿيو، حضرت عباس رضي الله تعالٰي عنه، ٻيو سيد الشهداء حمزو سائين رضي الله تعالٰي عنه. هڪڙي چاچي کي ته نبي سائين ايلاز ڪيا، چاچا ابو طالب منهنجي ڪن ۾ ڪلمو پڙهه ته به الله کان جنت وٺي ڏيندوسانء. او چاچا، حسن حسين جو ڏاڏو، علي جو بابو، چاچا تون منهنجي ننڍي هوندي وڏي خدمت ڪئي، مان ڄايم ته مان پنهنجو بابو عبدالله ڏٺو ئي ڪونه، يتيم نبي ٿي آيم، ڇهن سالن جو ٿيم ته منهنجي جيجل امڙ آمنه به الله پاڻ ڏي گهرائي، اٺن سالن جو ٿيم ته ڏاڏو عبدالمطلب به وفات ڪري ويو، چاچا تون منهنجو دفاع ڪيو، ماڻهن جي آڏو ڀلي ڪلمو نه پڙهه، مان محمد جي ڪن ۾ پڙهه ته به تنهنجي جنت جو ضامن آن. چاچو چئي ٿو، بخاري شريف جي حديث ۾ اچي ٿو، علماء ويٺا آهن، چاچو چئي ٿو، ماڻهن جي آڏو سڄي زندگي نه پڙهيو، هاڻي پڙهان، ماڻهو ميار ڏيندا. وفات ٿي وئي، ڪفر تي موت ٿيو، نبي روئي ٿو، الله فرمائي، جبريل! جي رب جليل، وڃ منهنجي سهڻي کي چئو، سهڻا تون روئيندو آن، مان رب جو عرش لڏي ويندو آ، سهڻا تون مڪي مديني ۾ مسڪراء ته مان الله خوشي ۾ جنت جا اٺئي در کولايان. يا الله ڪيئن نه روئان، چاچو ڪفر تي ويو. الله فرمايو، فذڪر انما انت مذڪر، نبي تنهنجو ڪم آ واعظ ڪرڻ، نصيحت ڪرڻ، باقي هدايت تنهنجي هٿ ۾ به ناهي. يا ايها الرسول بلغ ما انزل اليڪ من ربڪ، نبي تنهنجو ڪم آ تبليغ ڪرڻ، واعظ ڪرڻ، اسان عالم به توکان لائين ٿا ڏيکايون، هدايت اسان جي هٿ ۾ ناهي، ڀائو ڌڻي بخش جي هٿ ۾ ناهي، هدايت نه پير جي هٿ ۾، نه مير جي هٿ ۾، نه مرشد جي هٿ ۾، هٿ مٿي ڪري چئو هدايت ڪنهن جي هٿ ۾ آ؟ انک لا تهدي من احببت ولڪن الله يهدي من يشاء. تڏهن ته حاجي امداد الله چوندو هو نه جنهن کي ڪي نه گهري سو ڪي نه وري. جنهن کي ڪي نه گهري سو ڪي نه وري، توڙي غوث نبي تلقي نه ڪري، ڀلا ڪلمو ابو جهل ڪيئن ڀري، جنهن کي پاڻ ڪري گمراهه. تون ۽ خالق تون، معبود به تون، الله به تون، محتاج پيغمبر به آهين، باري بي پرواهه به تون، مولانا دعا ڪر ته شل تون اسان جو خاتمو ڪلمي ايمان سان ٿئي. تڏهن آخر ۾ هي لفظ چوان ٿو، حبيب کي توحيد تي مار تون، ڪلمي سان قادر ٻيڙو تار تون. آمين ڪر ته ڪلمي سان موت ٿئي. حبيب کي توحيد تي مار تون، ڪلمي سان قادر ٻيڙو تار تون، محشر ۾ مولا نه ڪر خوار تون، معاف ڪر تون منهنجون مڙئي خطائون. ڪلمي تي موت تڏهن نصيب ٿيندو جڏهن زبان تي ڪلمو هلندو. جي ڏينهن رات گاريون ڪڍندي ته مئڻ مهل به گاريون نڪرندئي وات مان. ها سائين جي ڏينهن رات گانن جي ڪڍ فحاشي ڪلام تي به گانا چوندين الله جو قسم جيڪڏهن قرآن سان محبت هوندي الله جو ذڪر ڪندين شڪر ڪندين صبر ڪندين روز سئو دفعو هڪڙي تسبيح ڪلمي جي پڙھ حق وارن عالمن جمعيت علماء اسلام جي بزرگن سان ساٿ ڏي عبادت الله جي ڪر اطاعت مديني واري سائين جي ڪر خدمت پيء ماء جي ڪر پوء پاڻ ئي ڪلمو چپن تي اچي ويندو. جي پيء ماء کي گاريون ڏيندي مئڻ مهل ڪلمو نصيب نه ٿيندئي. اڇي ڏاڙهي ٿي وئي آ، پيء کي بجا ٿو ڏي. ماء کي چئي ٿو ڪتي ماني ڇو نه ٿي ڏئين. رضا الرب رضا الوالد و سخط الرب سخط الوالد نبي سائين فرمايو جنهن پيء ماء کي راضي ڪيو ان ڄڻ الله الله جي رسول کي راضي ڪيو. اسان جو سائين محمد حسن شاهپور چاڪر وارا رحمة الله عليه وڏا بزرگ ها ان وٽ هڪڙو نوجوان ويو سائين مونکي نوڪري نٿي ملي دعا ڪيو سائين چيس پٽ جيجل امڙ زنده ٿي چي ها سائين امان زنده آهي چي پوء چريا مان کان ڇو ٿو دعا ڪرائين وڃ پنهنجي ماء کان دعا ڪرائي. دعا جو در گهر ۾ موجود آ تون وري سانگهڙ آيو آن مان کان دعا ڪرائڻ. چي سائين تون به ته الله جو ولي آن، ضلعو سانگهڙ ڪيڏو پري آ، مان سفر ڪيو آ، مان کي خالي نه موٽاء. سائينء جون اکيون ڳاڙهيون ٿي ويون، جذباتي هوندو هو، سائين محمد حسن جن ڏٺو هو رحمة الله عليه، هن علائقي وارا سائين شاهپور چاڪر واري جا مريد آهن. سائينء چيس او چريا! مرشد جي دعا ٻئي نمبر تي ٿي، جيجل ماء جي دعا پهرين نمبر تي ٿي. جي مشرڪن جو مرشد هجي ها ته اها ڳالهه ئي نه ٻڌائي ها، دڪان بند ٿي وڃي ها. پر حق وارو مرشد هو، چي اسان کان دعا ڇو ٿا گهرايو، امڙ جي دعا اسان کان مٿي آهي. اي قرآن تي هٿ آ، اڄ سيد حبيب الله شاهه به نياپو ڏئي ٿو وڃي، اڙي اسان سيدن جي دعا به گهٽ ٿي، امڙ جي دعا سيد کان به مٿي ٿي. ماء کي گاريون ڏي دعا گهرائي ڪاڏهون لڳندي دعا؟ ها امڙ کي راضي ڪندين پوء سيد جي مرشد جي دعا لڳندي. ڇو ته امڙ جي دعا سيد کان به مٿي آ مرشد کان مٿي آ. بيروزگاري آ، اڍائي سو رپيا پيٽرول، اٽو مهانگو، امڙ کي خرچي ڏئي پٺي ٺپائي ڪمائڻ وڃ، الله اهڙي روزي ڏيندئي شام جو موٽيندين ٻئي کيسا پئسن سان ڀريل هوندا. الله سائين منهنجو ٻڌائڻ قبول فرمائي. وري ڪافي جلسا آهن ڪافي علماء آهن.